بسم الله الرحمن الرحيم. بسم الله نبدأ. ISMA third international hybrid meeting. This is the opening ceremony, and we are very proud that we have such fruitful attendees. Thank you for being with us for the third year. And this year we have so many characters that we will point very quickly. Just before starting, I'd like to welcome all professors, all mentors or moderators, chairpersons and speakers who are joining us in this meeting this year. I'd like to welcome Professor Magdi Abdel Hamid, Professor of Cardiology, Cairo University, immediate past president of the Egyptian Society of Cardiology, board member of the European Society of Cardiology. He is very well known professor of cardiology, who has so many important scientific activities across Egypt and even intercontinental, especially with the European Society of Cardiology. We are very proud you are with us today, Professor Magdi. We'd like to welcome Professor Lubna Touni, Professor of Endocrinology at Assyut University, who is joining us today. Thank you very much for being with us here. Professor Lubna has so many activities in the field of diabetes, and she has actually founded the outpatient clinics for management of diabetic food, and she has so many successful stories with patients who were bland initially for surgery but went medically very clearly. Thank you very much for being with us today. And I'd like to welcome Dr. Saeed Sherbini, a consultant of reproductive medicine and gynecology and obstetrics, and he is the president of Ismailia Medical Syndicate and board member of the General Medical Syndicate. وطبعا يعني I'd like to welcome the boss, Professor Ihab Salim, who has founded ISMA and who has chaired the past two Congress and this Congress and the future Congresses, inshallah. We are working together, and our slogan is together we do better. So let's go for a very quick intro about the ISMA 2021. This photo captured at the second day of ISMA last year, 2020. And after that day, all conferences has shut down because of COVID-19. And this was very successful meeting, more than 500 attendees. And I want to say that القاعات كانت يعني full of attendees لحد حتى بعد صلاة الجمعة on the second day of ISMA. Our mission to reduce cardiometabolic risk in Egypt. Our goal to improve practice of cardiometabolic management and prevention. Our strategy, continuous medical education, sharing experience, CME activities, and our vision, together we do better. As you see on all those successive important strategies. So for ISMA 2021 hybrid meeting international edition, we have our title is non-communicable diseases from prevention to treatment. So most of the topics will focus on non-communicable diseases from cardiovascular perspective and from diabetes perspective. As well, ISMA in numbers established at 2018, two national, now three national large meetings, more than 500 attendees per each, 17 physical workshops and CME activities, 5 international webinars in heart failure, diabetes, obesity and AF, 11 national webinars, 23 CME activities, different topics in cardiology, diabetes, cardiometabolic syndrome, high physical and virtual attendees from all over. This is one of our international
webinar on AF, and I was honored to be joining Professor Magdi Abdelhamid, who is honored to be with us today, and Professor Christian Roth as well. We have another important international webinar with Professor John McMurray, again with our Professor Magdi Abdelhamid, who is joining us in most of these important international webinars. We have another international webinars about cardiometabolic syndrome with Professor Francesco Giorginio, who is joining us yesterday, today, and tomorrow in ISMA. We have another webinars about diabetes with Professor Abid Tehrani from Birmingham University, UK. Another one about redefining obesity and cardiovascular risk. Another national webinars about cardiovascular non-communicable diseases, joining most of the cardiologists, the professor of cardiology across Egypt. We have intercoronary interventions with two of our colleagues from South Carolina University, one of them in KSA and the other one is consultant cardiothoracic surgeon in Australia. So we have many activities during the past 2 years and inshallah in the coming years. For this year, we have this meeting today, sharing this with us, and we have many international figures with us. Let's start with the honorary presidents of the meeting, Professor Magdi Abdelhamid and Professor Mamdouh Nahas, who is for certain medical circumstances not joining us. نسأل الله العافية لكل الزملاء والأساتذة الأجلاء. We have international guest speakers, Francesco Giorginio, Harold Pays, Mohammed Al-Harbi. They are all figures in their dedicated subspecialities, either for endocrinology, atherosclerosis, and as well cardiology. We have so many meetings with Professor Foster Pinto, who has a look over the whole program and was very happy with this program, and who will join us today, inshallah, via Zoom in one of very good presentation about the burden of corona on the cardiovascular risk factors. These are our topics that we, some of them has just finished yesterday and today. All what you can imagine about what's new in cardiology, what's new in diabetes, and important practical tips in both disciplines. Thank you very much, and I'll move to my colleague, Professor Ihab Salim, who will introduce a few important features of the ESMA 2021. Presentation. بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. لا في واحدة براحة اسم سليم. برحب بحضراتكم جميعا النهارده في المؤتمر السنوي الثالث للاسما. الحقيقه الدكتور احمد يعني ادى باستفاضه، انا هكون كونساز عشان وقتكم. برا باسمي وباسم كل اعضاء الاسما برحب بحضراتكم، وباسم الدكتور احمد تاجر نائب الفايس بريزيدنت في اسما. والنهارده في الحقيقه الحمد لله بفضل الله شهدنا فتره الاسما من الفارس للسكن، والنهارده الحقيقه ربنا توج جهودنا النهارده بان احنا نعمل سيرد اسما انترناشونال مع اليجنت سبيكر سكسس بارتنر النهارده، كلهم اساتذتنا اللي علمونا وكان لهم الفضل ان احنا نقف قدام حضراتكم النهارده. الموتيفيشن للشباب الصاعد النهارده، امبارح اللي عمل يوم قوي جدا، كان القاعتين شغالين بالانترفنشن كارديولوجي في ناحيه ودايابيتس، تو ورك شوب امبارح دايابيتس اند رمضان وانجكتبل انتي دايابيتك ميديكيشن، وكان يوم موفق جدا. احنا خلصنا يمكن امبارح الساعة 5. سكسس بارتنر حضراتكم الاتنديز بتوع الاسم اللي بيدونا الموتيفيشن ان احنا نشتغل، كل ما الواحد بيلاقي فيدباك كويس وبيلاقي ان في بينيفيت وان الناس بتستفيد، ده اكتر حافز بيخلينا ان احنا نكمل. سكسس بارتنر بتوعنا الفارماسيتيكال كومباني الحقيقه اللي بدونهم ما كناش نقدر ننظم الاكتيفيتي وان احنا نقدر نعمل على مدار ثلاث ايام هايبرد ميتنج زي ده. احنا الحقيقه اعضاء الاسم كمان الحمد لله فضلت الفيرشوال، يمكن احنا قفلنا زي ما الدكتور احمد قفلنا
الفيزيكال ميتنج وابتدينا فترة الفيرشوال. الحقيقة وكنا في الأول زعلانين، لكن الحقيقة ربنا وفقنا إن احنا نستفيد منها استفادة كويسة جدا، إنها بقت ادتنا فرصة إن احنا نحتك بالناس جوه مصر وبره مصر، ما بقتش بس مجرد الإسماعيلية، معانا أكتر من تير عضو النهاردة. يمكن السادة الأعضاء الإسما اللي يمكن عشان الفترة اللي فاتت ما كانش فيزيكال، الكرنيهات هتبقى موجودة على ريجستريشن ديسك الأستاذ أماني، هتبقى موجودة ناس اللي لها كرنيهات في الإسما، والحمد لله بقى جوين أس ناس من السعودية ومن البحرين ومن الامارات ومن ليبيا، لغايه امبارح في ناس الحمد لله بفضل الله بره. يمكن حته الهايبرد ميتنج دي ادتنا فرصه ان احنا حتى مشاركه الفارماسيوتيكال كومباني، بنحاول حتى السمبوزيا بتاعت الشركات ان احنا يبقى في ساينتفك كونتنت موظفه في البرنامج بتاع المؤتمر، بحيث ان ويمكن ده سبب رئيسي ان احنا نخلي المؤتمر 3 ايام عشان ما يبقاش الجانب البروموشنال يطغى على الجانب العلمي، دايما يبقى في توازن. صحيح احنا ما نقدرش نعمل مؤتمرات من غير شركات، وبنفس الوقت برضو بنبقى حريصين ان الجانب العلمي يبقى له الاولويه، واعتقد الحمد لله ان ربنا موفقنا في ده، يمكن هو ده السبب في التمييز ده الحمد لله وتوفيق ربنا لينا. ابتدينا من 2017 بميتابوليك كلب صغير دكتور سعيد الشربيني ربنا يبارك فيه. الحقيقه انا بشكر شكر جزيل لنقابه اطباء الاسماعيليه، دكتور سعيد، دكتور عمر حسونه، دكتور مشالي، ودكتور عصام عبد، كل المجموعه الموجوده. الحقيقه يعني احنا ابتدينا بميتابوليك كلب صغير في قاعه صغيره من 3 سنين أو 4 سنين، وابتدينا الميتابوليك كلب ده على مدار كل شهر نعمل ميتنج، لغايه ما بدانا انا اخي العزيز الدكتور احمد تاج ان احنا نعمل من ميتابوليك كلب للفيرست اسما، وبقى عندنا غير الفيرست اسما والانوال كونفرنس بقى في حاجات انترفنشن كارديولوجي اتعملت هنا في توليب يمكن، وعملنا كمان المؤتمر اندوكرينولوجي. الحقيقه الاندوكرينولوجي من الحاجات اللي تشير فيها قليل، الحمد لله عملنا على مدار سنتين مؤتمر بيور اندوكرينولوجي مع الزملاء في النساء مره، مع الزملاء في الاطفال السنه دي. ويعني شعارنا دايما ان احنا مالتي ما يميز الاسم هو المالتي ديسبلينري ابروتش، لغايه ما وصلنا الحمد لله لمؤتمرنا النهارده بالانترناشونال. يمكن فتره الفيرشوال كمان ادتنا فرصه للاحتكاك بالانترناشونال سبيكر، والحقيقه اضافت لنا كتير وتعلمنا كلنا منها كتير. احنا شغالين في فيلد بري دايابيتس، دايابيتس، الاوبيزيتي، المافلد ميتابوليك اسوشيتد فادي ليفر ديز، الجاوت، الهايبر وريسيميا اللي عملنا عليها سيشن في اول مؤتمر لينا، الهايبر تنشن، الديزليبيديميا، الهارت فيلير، الاسكيميك هارت ديزيز، والاريزميا. الكونسبت ان احنا عندنا لازلنا في افكار جديده كل يوم بندور على ايه الجديد نقدمه، المؤتمرات كتيره جدا عشان كده بنحاول دايما ان احنا يبقى عندنا افكار نقدم ايه ونشتغل ازاي مع بعض. If you want to go fast, go alone. If you want to go far, go together. Together we do better. ده شعارنا في الاسمة معاكم وبيكم إن شاء الله، ونتمنى أن ربنا يرفع علينا البلاء والوباء، ولا ننسى بس الدعاء بالشفاء لأخونا العزيز الدكتور ممدوح النحاس اللي شارك في المؤتمر، والحقيقة اللي كان مشارك من أول يوم في الميتابوليك كلب مشاركة أساسية معنا، ونتمنى يكون موجود معنا النهاردة. وطبعا برحب بأساتذتنا الأعزاء الدكتور مجدي عبد الحميد اللي هو طبعا مش غريب عليه، يمكن أول مرة يحضر فيزيكال لكن شاركنا كتير وشرفنا بمشاركته معنا، أستاذة الدكتورة لبنى التوني، الحقيقة النموذج والقدوة. أنا مش هقول أكتر من أنا لما دايما في الجلسات بتاعه الامتياز يسالوني الفيميلز اللي عايزين ياخدوا بريسن ويسالوني على نماذج ناجحه، كانت الدكتوره لبنى التوني اول نموذج بقوله ان النموذج للفيميل فيزيشن الناجحه الحقيقه اللي عملت كرييتيف ميني اكتيفيتي. انا حضرت معاها دايبيتس بريجننسي بروجكت وعملت مشترك معاها دايبيتك فود، الباست بريزيدنت اوف انترنال ميديسن ديبارتمنت في اسيوط يونيفرستي، والبريزيدنت اوف ساوث ايجيبت اسوسيشن اوف دايبيتس اندوكرينولوجي. بشكرها النهارده على تجهودها، انا برغم انها تعبانه لكن انا الحقيقه صريت وكان نفسي تكون موجوده معانا فيزيكال. بشكركم جميعا واتمنى ان شاء الله ان يكون يوم موفق جدا، والسلام عليكم ورحمه الله وبركاته. طيب هنكرم اساتذتنا وروادنا، الدكتور مجدي عبد الحميد اشرفنا النهارده ان احنا نقدم له درع تكريم من الاسم على مجهوداته معانا الفتره اللي فاتت، وانه شرفنا النهارده بالحضور. دكتوره لبنى التوني، بسم الله الرحمن الرحيم. طبعا صباح الخير او مساء الخير، انا طبعا يعني الحقيقه سعيد بتواجدي النهارده. انا اول ما دخلت فاكر ان هو هايبريد، يعني الاقي 10 11 واحد كده، يعني لقيت مؤتمر ما شاء الله فيزيكال حاجه عظيمه جدا. فالاسم الحقيقه طبعا بشكرهم، بشكر طبعا الاستاذ الدكتور ايهاب سالم، الاستاذ الدكتور احمد تاج
على الاكتيفيتيز الهائله. انا الحقيقه يمكن شاركت في اكتر من انترناشنال ايفنت مع الدكتور ايهاب والدكتور احمد على مستوى عالي جدا الحقيقه. يعني انترناشنال كوميونيكيشن topics discussion مع ناس leaders و figures في cardiovascular medicine والcardio metabolic يعني over 2 years حاجات هائلة جدا. مؤتمر قوي، برنامج علمي قوي، فطبعا بحييهم وبشكرهم شكر يعني جزيل جدا على ان انا شرف كبير لي ان انا يعني ابقى رئيس شرف المؤتمر او يعني one of the honorary presidents of the meeting. Thank you very much for the invitation, Professor Ihab, Professor Ahmed. Professor Ahmed Tag, طبعاً, he is a rising star in the field of cardiology of مصر. والحقيقة واحد من الناس very active. وأنا شايف الactivities بس مش يعني cardio metabolic في الاسم. طبعاً, دكتور إيهاب بي, cardio metabolic leader طبعاً. دكتور أحمد بقى مدخل كل tracks, intervention, heart failure, prevention, hypertension, فيعني كارديو فاسكولار وكارديو ميتابوليك. فبشكرهم وان شاء الله يعني بتمنى يبقى مؤتمر يعني ناجح زي كل سنه. طبعا لازم في وجود طبعا استاذي استاذ الدكتور فتحي مقلدي، لازم طبعا ارحب وسعيد بتواجدي معاه. دكتور فتحي طبعا يعني وان اوف ذا فاوندرز في كارديولوجي في اسماعيليه واسم قناه اسم القلب جامعه قناه السويس، يعني له يعني الرياده في هذا القسم العظيم اللي بتتولاه زميلتي العزيزة دلوقتي الأستاذة الدكتورة جميلة نصر، وطبعا أخويا العزيز الأستاذ الدكتور أحمد الغريد سعيد والأستاذ الدكتور أحمد الهواري وكل طبعا أعضاء قسم القلب جامعة قناة السويس، لهم مني كل التحية. سعيد جدا بتواجد النهاردة طبعا الأستاذة الدكتورة لبنى التوني، الأستاذ الدكتور سعيد الشربيني، وإن شاء الله يبقى مؤتمر ناجح متميز زي كل سنة. أشكركم جزيلا. طبعا ده بتاع دكتور مجدي. دكتور مجدي ودلوقتي مع تكريم الاستاذه الدكتوره لبنى التوني استاذ الاندوكرينولوجي اسيوت يونيفرسيتي. بسم الله الرحمن الرحيم. طبعا انا اشكر التكريم دوت واحس انه اكتر مما استحق، يعني ده من ذوقكم بس. الدكتور ايهاب زميل عزيز والدكتور احمد، انا جايه من اسيوط ويعني تقريبا قطع 600 كيلو، عندي مشكله في رجلي اول مره اتحرك ومعايا العصايه فوق، يعني عشان اذا لازم الامر يعني اتكئ عليها. انما انا سعيده جدا والواحد مش يعني هو العلم كتير والهايبريد كونفرنسز بعد كل حاجه افيلبل، بس انك انت تلاقي ناس عندها الانثوسيازم انها تستمر في العمل. دكتور إيهاب بيدينا مثال، هو دكتور أحمد، وده تزاوج يعني مشروع جدا ومحبوب. إن إحنا ما إحنا كنا بنشتغل في جزر منفصلة، يعني بنكلم إحنا كديابيتولوجيست بنكلم بعضنا والكارديو بيكلم بعضه، فلما نبقى في مؤتمر واحد وبنتناقش وبنجمع، لأن البيشنس غالبا بيبقى كارديو متابوليك، ما فيش واحد عنده ديزيز واحد، فإن إحنا نسمعهم وهم يسمعونا فده هي إكزاجريت النولج بتاعتنا اللي هي هتبقى أبليكابل على البيشنس. سعيده جدا بوجودي مع حضراتكم واتمنى التوفيق للدكتور ايهاب والدكتور احمد، والف مبروك المؤتمر وسكسس من مرحله لمرحله، واحنا معاكم على طول ان شاء الله الصعايده معاكم يعني. شكرا. طبعا احنا التكريم قبل كده طبعا مؤتمر الاسما في نسخته الاولى في سنه 2019 19 في سنة 2019 كان أول المكرمين أستاذ دكتور فتحي بيه مقلدي مؤسس قسم القلب كلية الطب جامعة قناة السويس ونائب رئيس الجامعة الأسبق وعميد الكلية الأسبق، وكان في تكريم أستاذ دكتور أحمد بيه الهواري أحد مؤسسي قسم القلب كلية الطب جامعة قناة السويس. العام الماضي في الكارديولوجي كان في تكريم لأخي الأكبر وماي منتور وأسعد أنه ماي منتور في الانترفنشن كارديولوجي أستاذ دكتور أحمد الغليد اللي بتشرف به معنا في الأكتيفيتيز أوف إسما، وكان في تكريم للأستاذ دكتورة جميلة نصر رئيس قسم القلب حاليا، وهي يعني من أساتذتي اللي يعني الواحد بيفخر بيها صراحة على مستوى القسم وعلى مستوى مصر.
وكان في تكريم لأساتذتي من أساتذة السكر زي أستاذ دكتور قمر وأساتذة كثيرين في السكر مش عايز أنسى أسماء. فإحنا كل سنة بنحاول نحافظ أن يكون في تكريم للفيجرز اللي بيقدموا يعني ساينس وبيقدموا نوليدج وبيقدموا سوشيال بارتيسيبيشن ولا يبخروا بعلمهم على جميع أطباء مصر. طبعا إحنا لا نشتغل في جزر يعني لا نعمل في جزر منعزلة, نحن نعمل together we do better, نعمل معا. ويعني صراحة نقابة الأطباء ونقابة أطباء الإسماعيلية على رأسها أستاذنا الدكتور سعيد بيه الشربيني قدموا لنا كل التسهيلات الممكنة إن إحنا نقدر نوصل للي إحنا فيه حاليا. فيعني لازم يعني يكرم أهل يعني الكرم والفضل, وإحنا الحمد لله كرمنا العام الماضي برضو أستاذنا الدكتور سعيد الشربيني. وأنا حسأذنه بس يقول لنا كلمة يعني قصيرة غير مرتبة يعني, بس أنا عارف إن هو يعني هيعرف يعني أداه ودود. شكرا لوجود حضرتك معنا. تفضل. بسم الله الرحمن الرحيم. أولا كل سنة وانتم طيبين بمناسبة الاسم الثالث وبمناسبة قرب شهر رمضان الكريم إن شاء الله. طبعا برحب بالسادة الأفاضل والعلماء الأجلاء والزملاء الحضور. الحقيقة يعني الواحد بيزداد فخر كل سنة. الحقيقة الاسم بدأت زي ما الدكتور أحمد بيقال, بدأت بيمكن ميتينج صغير وبدأت بفكرة صغيرة, لكن الحمد لله الفكرة كبرت والحلم يعني بيكبر كل سنة. ويمكن السنة دي إن شاء الله يعني أنا شايف إن الميتينج أقوى بكتير وفي فيجرز كبيرة وفي ناس يعني حتى على المستوى الانترناشنال, ودي برضو حاجة الحمد لله يعني بتزود الثقة. يمكن موضوع الكورونا يمكن ما أثر شوية في الحضور, بندعي ربنا إن شاء الله إنه يرفع عننا الوباء وترجع تاني المؤتمرات القوية والحضور الكبير. الحقيقة يعني مؤتمرات الإسما ويمكن الميتينجز حتى والويبينارز فعلا حققت طفرة كبيرة علمية, حققت طفرة كبيرة في الاكسبيرينس بتاع الفيزيشنز في المنطقة كلها. الحمد لله احنا بيحضر ناس من كان الأول المفروض من الإسماعيلية والشرقية وبعض بورسعيد وكده, لكن الحمد لله احنا دلوقتي بيحضر ناس من كل مختلف الجمهورية. المؤتمر الإسما بيسمع الحقيقة ودي حاجة شرف كبير طبعا بفضل العلماء الأجلاء أساتذتنا الأفاضل اللي فعلا بيبذلوا مجهود كبير من وقتهم ومن صحتهم. وزي ما الدكتور أحمد قال يعني هو الفضل في حاجتين الحقيقة اللي أنا شايف إن هما الحاجتين اللي ميزوا الإسما, الإخلاص رقم واحد وروح الفريق التيم اللي بيشتغل. الحقيقة كل واحد بينكر ذاته, وزي ما احنا بنقول التيم دي معناها together each achieve more, يعني كل واحد فعلا بيحقق أكتر من مجهوده لوحده, ودي حاجة بصراحة يعني نقدرها فيكم. نتمنى إن شاء الله إن المؤتمر السنة دي يكون مؤتمر ناجح ومثمر, وإن شاء الله دايما في تقدم وفي نجاح. وكل سنة طيبين والسلام عليكم ورحمة الله. إحنا بس because of the time sake إن شاء الله هيبقى في الستيت أوف أرت lectures two lectures Professor مجدي عبد الحميد then Professor لبنى توني then will be quick break then we will go to the other lectures with Professor Francesco Giorginio. So it's my honor to introduce Professor مجدي عبد الحميد, Professor of Cardiology Cairo University. Okay, yeah. Professor of Cardiology, Cairo University, Immediate Past President of the Egyptian